سلامات كما يتغنيو ناي كل جزي تخاتلتي لو ما عندي عزيا كم نقر زلوا تاريك حيزلكم اسئلكم تنسخاتكم جن سبسكرايب اي ترسعوا قرم قال انستيتي نسر امورا افكاري انت حريت الله ويم افكاري انت مرص انت الله ببزح فتناتات انقو كلش بطبابيات حطو بزحات حطوتات تقربلو اتهم حطوتات بتغكل انت مليسوهم نعاء امبرس انت غيروا طراح تمرزقو كابعتم سلسة نطبتات كقلصلكم اتقداماي عب لعل زبله عب سماي مالتيو استفل عليو سعسعيت نغسعس علا تطيقو اتخلعي منكركر بمقلاف اتسالساي عب زلعالة برغز الله عب سماي كوينا باتري وي انشاتي ناب تحتي مس دربيتو اتود تبعتاي دما جنا ناب مريت كي ودقه قوليبو انترئيوا انكران دلدل بارتنر مخانو ترقاقز بخمزي عينت فتنا زحالثة ود تبعتاي طراح بعال حدارا ويكعا فرنيا كون تمرزقو أمونغو قوالان ستيتن السر أموران ورتبعتاين فتح ويمفتح زبها ليلن إتاناي موت داتا موت تراح إيا تفوليو دك سبات كي كابزم لبامات طبب زلوم انسسات انتاي كنمهار نغل وقتو ناي مرعى وقتي اتزلنا له وقتي بزح مرعتات زفتصملو وقتي دحري فاسيغا إنا زلنا حد بطعمي عزيم أسكفت زخانو كستتات ويكعا تنقرتي نري تمرعم قلتيفهم عفغري كيس أنحو زفال عليو علو اتقودلت اتمغنيات انتاي يغون كم تقدم إلى التاريخ نقولكم قد منافتي مرعى زو إلكا مئتاو متسننا عيدلي قوالا نستيتي تغن ودت تبعتاي نمنتا يطيق النزل نجزيهو سمعت ديس ولا نزلقيتها نزبل بدنبي كنصنانا يقبع حر جزي نفقري نحتت لنا ماترياليزم اوبجكت جنزب اقدمنا ويكع برايوريتي غيرنا نفقري نحطو سب انت خوينو اتي فقري زلاقي ايلون نعيون قلطيفو كسع فتح زبصح جنزب انتهاليو سب تغكليو أماريسو كأتو فقر حزي غليو نجركن حقنيا فقري كجز أي خلن سلزي important زبحالو ناي فقري قالات هالو language هالو نافكارينا انت نطيق اتهم important language زبحال تطعيمنا ناي فقري مراغاغصي قالات تطعيمنا كنطيق يقبع communication skills بحالو زررب بطعمي important يو سفح زبل زررب نمنتا اخي تدليني نزلقيتا ديوس نجزياو ديلنا بقلصي ان نفقرو سب كنحتت يقبع ونياتو فقري هيبو زقبليو ويكعها أفكارين
ተፈቀራይን ባላንስ ዝኾነ ናይ ፍቕሪ ልውጥ እንትህልዎም እቲ ፍቕሪ ክዘልቕ ይኽእል እዩ እንተኾይኑ እቲ ሓደ ፍቕሪ ወሃባይ እቲ ሓደ ኩሉ ግዜ ተቐባላይ እንተኾይኑ እቲ ፍቕሪ ኣይዘልቕን ንዕኡ እዩ ኩላይ ብተደጋጋሚ ኣብ ከባቢና ብዙሕ ችግራት ብዙሕ ፀገማት ፍትሕ ንርኢ ካብኡ ሓሊፉ ጎይቁን ግጭትን ፀርፍን ጭቕጭቕን ዝተመልኦ ናብራ ንነብር እሞ ኣብ መወዳእትኡ እቲ ሸኽሚ ይኸብደና እሞ ነቲ ሓዳር ጠንጢናዮ ንኸይድ ብጣዕሚ ድማ ተዘሕዝን ሓዳር ክፈርስ ተሎ ዝጉድኡ ኢኖሰንት ዝኾኑ ህፃውንቲ ኣለዎ ስለዚ ህፃውንቲ ደቅና ኣዶን ኣቦን ሓቢሮም ብፍቕሪ ክዕብይዎም ይዝግባእ ስለዚ ብሰንኪ ፍትሕ ኢኖሰንት ዝኾኑ ህፃናት ናብ ጎደና ሓደር ክወፁ ተለዉ ኣብ ጎደና ክሳቀዩ ተለዉ ቁፅሮም ብዙሓት እዮም ስለዚ ጥንቃቄ ክንገብር ይገባእ እቲ ጉድኣት ነቶም ሰለባ ዝኾኑ በቲ ጉድኣት ጥራሕ ኣይኮነን ንዓና ኩላይ ይምልከተና እዩ ንዓና ኩላይ ይሃስየና እዩ ይጎድአና እዩ ነዚ ተገንዚብና ትክክለኛ ዝኾነ ረቂቕ ዝኾነ ክንሓትት ይግባእ ንኣፍቃሪና ስለዚ እዚ ኩሉ ምስ ወዳእና ኢና ናብ መርዓ ክንውስን ዝግባእ ስለዚ እቶም ዝገለጽኩልኩም ከየማላእኻ ተዳራቢሽካ ቀልጢፍካ ነቲ ኣፍቃሪኻ ንኸይትስእኖ ክትብል ወይ ከዓ ንኸይገድፈኒ ክትብል ተጓሂኻ እትውስኖ ውሳነ ትኽክል ከም ዘይኮነ ሓደ ግዜ ልብና ናይ ዋዕይ ልብና ሰሚዕና ንውስን ኢና ትኽክል ኣይኮነን ክንውስን ተለና ንሓንጎል ክንገድፈሉ ይግባእ ሓንጎልና ኣብ መዓልቲ በማኣይታ ሸሓት ስለ ዝሓስብ ናብ ሓንጎልና ሪፈር ንብሎ ሓንጎልና ኣስተንቲኑ ኣድቂቑ ሓሲቡ ንልብና ክህባ እዩ ስለዚ ክንሽኩል የብልናን ኩሉ ግዜ እንታይ ማለት እዩ ብሓንጎልና ኣርቂቕና እናሓስቦ ጉዳይ ኣብ ስክዔት ዘብፅሐና ምዃኑ ተገንዚብና ተረዲእና ክንውስን ይግባእ ብውዒ ልብና ክንውስን ከም ዘይብልና ካብቶም ለባማት እንስሳታት ንእሽተይ ትምህርቲ ረኺብኩም ትኾኑ ኢለ ይግምት ንሎማዓንቲ ኣብዚ ይኣኽለኒ ኣብ ቀጻላይ ግን ካሊእ ተመሳሳላይ ኣስተምሃሪ ዝብሎም ንዓኹም ሒዘልኩም ክመጽእ ከምቲ ናይ ኩሉ ግዜ ፍቕሪ ምኽሪ ሎባ እትውኒ ብፍላይ ከዓ እታ ናይ ዩቱብ ቻናል ሓዳሽ ስለ ዝኾነት እንዳኣተኹም ሳብስክራይብ ግበሩኒ ወይ ከዓ ሳብስክራይብ ግበርዋ ኢኹም ይቕኒየለይ